کنوں نہ لکا۔ ایمان نال آکھا، کلھی محفل چ الاوݨ تاں سوکھا ہے۔ تے شیعہ دا تعزیہ ہووے تے اتھائیں ونڄ تے صدیق اکبر دی شان بیان کرݨ کوئی سوکھی ہے؟ ایمان نال آکھا، ہووے نامراد بے دین، اوندے سامݨے مٹھے محمد دا علم غیب بیان کرے، او کتھوں برداشت کر سڳدے؟ بھئی خدا دی قسم، غیر اوہو الاوے جیڑھا وقت دا پیر فرید ہووے، یا حضرت بایزید ہووے۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ آپ مدینے شریف ٻیٹھن، میݙے مدنی سئیں دے روضے وچوں آواز آئی ہے، بایزیدا، ونڄ فلانے علاقے وچ مندر وچ پھیرا پئی آ، جتنی کافر ٻیٹھن میں محمد دا کلمہ تاں پڑھائی آ۔ مسلمانو، جیڑھے ویلے آپ پہنچن، فرمائے نے انہاں دا جلسہ ہا، انہاں دا عالم آیا ہویا ہا، جیڑھا او ٻیاں کیا ڳالھیں کرݨیاں ہن ظالم، بس اللہ سئیں دی شان گھٹاوے ہا۔ آپ اتھائیں ونڄ ٻیٹھن، سارے کافر کٹھن۔ تے ہݨ اٹھے وݙا کافر جو میں تقریر کراں، ایویں ککڑ آنگے ڳچی ودھاوے، ولا تلے چا ولاوے تے الا نکلݨ اچ نہ آوے۔ سبحان اللہ۔ بڑی ہمت ݙکھائی، لیکن آواز نکلݨ اچ نہ آئی۔ انہاں آکھیا، وے نامرادا، جے نبھی امدی کوئی شے تاں لہہ آ تلے، وے کہیں ٻئے کوں چڑھا، اوہو کوئی ڳالھ کرے۔ آہدے یار، میں سب کجھ پکا تے آیاں، سب کجھ رٹا تے آیاں، وے ٻولیندا کیوں نوی؟ آکھے میکوں شک ہے، ہیں مجلس اچ ہک محمدی تشریف لئی ٻیٹھے، جیڑھا میݙے علم دا تݙا چئی ٻیٹھے۔ انہاں آکھیا، وے دماغ خراب تھی ڳیس، وے 70 70 بندہ کھڑا ہے سے، اے پارھے تے محمدی ایݙے کیویں آویا؟ آہدے وے نوے منیندے؟ آکھے نسے منیندے۔ آہدے وے محمدیا، تیکوں واسطہ ہے مٹھے محمد دا، تیکوں سر دا تھورا ݙینداں، تیکوں کجھ نمی اکھیندا، جے نبی پیارا ای اپݨے آپ کوں نہ لکا، اٹھی وے ساریں دے سامݨے ݙسا جو میں محمدی ہاں۔ آپ جو اٹھن، فرمائے نے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، انا محمدی، فرمائے نے، میں محمدی ہاں۔ تے اوں آکھے، ڳالھ سݨ وے، میݙے علم دا تختہ چاتی ٻیٹھا ہاویں، ہݨ تیکوں سر دا تھورا ݙتم، کجھ نمی آہدا، لیکن میں ہک سوال کرینداں، جے نہ ݙسیو تاں ٹوٹے کریساں، جے ݙسیو تاں ول تیکوں چھوڑ ݙیساں۔ تے ݙرے تاں اوہو جینکوں کجھ نہ آندا ہووے، وے جیندے اتے راضی مصطفیٰ ہووے، جیندے اتے راضی خدا ہووے، جیندے اتے مٹھے محمد دی نگاہ ہووے، او کیوں ݙرے؟ اوں آکھیا، سوہݨا، ہک سوال پچھساں، جے ݙسیو تاں چھڑیساں، جے نہ ݙسیو تاں ٹوٹے کر سٹیساں۔ آپ مسکن، فرمائے نے، وے اساں عام تھوڑے سے، مٹھے محمد دے غلام ہوں، ہک نہ وے 100 سوال۔ سبحان اللہ۔ فرمائے نے، 100 سوال اوں سݨایا، آپ نے 100 دا 100 پورا فرمایا، ہک چکݨ اچ نہ آیا۔ جݙاں 100 پورا فرمایا، فرمائے نے، ݙس وے ہندو دا گروا، تیں تاں 100 سوال کیتے نا، میں سارے ݙسیم، ہݨ میں ہک سوال کرینداں، ݙسیسیں میکوں؟ گیتاں کھاوے تے الاوے نہ۔ او سارے کافر آکھن، وے اساں تیکوں وݙا بݨائی ودوں، وے گرو ہیں، وے نک نہ کپا ساݙا، وے ݙس چا ہکو سوال۔ جے نبھی امدا تاں ول ٻئے کوں ݙس۔ ݙس وے ݙس محمدیا، کیا تیرا سوال ہے؟ اے ہݨے ݙسیسیں۔ آپ فرمائے نے، یار میکوں ݙس، اے زمین اسمان دی کنجی کیا ہے؟ جنت دے مکان دی کنجی کیا ہے؟ وے سارے جہان دی کنجی کیا ہے؟ ہݨ چپ کیتی کھڑے، الیندا نہیں۔ وے الا نامرادا، اساں تیکوں گرو بݨائی ودوں، اڄ نک کپئی کھڑیں۔ او 100 دا 100 حل فرماوے، تیں کنوں ہک دا وی جواب اصلوں نہ آوے۔ اوں آکھے، مارکا، سوال دا جواب تاں امدا ضرور اے، لیکن میݙی طبیعت جیڑھی اے مجبور اے، تہاݙا کوڑیجݨ میکوں نامنظور اے۔ میں آہداں میں ݙساں تاں سہی، تہاں کوڑیج ویسو۔ انہاں آکھیا، اساں پکی ڳالھ ٻیٹھے کریندوں، اساں کائنا کوڑیسوں، جواب تاں ݙے۔ اوں آہدے، سئیں جیڑھا تیݙا سوال ہے، اے زمین اسمان دی کنجی کیا ہے؟ جنت جنت دے مکان دی کنجی کیا ہے؟ سارے جہان دی کنجی کیا ہے؟ ول سݨ ایہا کنجی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ فرمانے وݙے منکر کنوں کلمہ پڑھائی آئن، جتنی ہن 5000 دا 5000 کافر ہوں ویلے مسلمان بݨائی آئن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اہل بیت۔ نبی سئیں دے عاشقو، حضرت مولانا